في درس الأورتوغراف لي زومونيم صفحة 105. نبداو إن شاء الله لي زوبجيكتيف ولا الأهداف من هذا الدرس. وكونيتر لي زومونيم غراماتيكو إي لي زيكرير كوريكتومون. التعرف على لي زومونيم. لي زومونيم هما الكلمات التي تتشابه في النطق وتختلف في الكتابة. إي لي زيكرير كوريكتومون ونكتبهم كوريكتومون. On commence par l'exercice numéro 6. Relie chaque mot à sa nature. عندي هنا دي مو وعندي هنا لا ناتور غراماتيكال ديالهم، الطبيعة ديالهم. دونك عندنا سو سي. كاين برونون بيرسونيل يعني ضمير كنستعملهم في الضمائر. ديتيرمينون ديمونستراتيف سينغولي هو اسم الإشارة للمفرد. ديتيرمينون بوسيسيف أو بلوريال هذا ديتيرمينون ديال لا بوسيسيون أو التملك. ديتيرمينون ديمونستراتيف أو بلوريال هذا اسم إشارة ديال الجمع. دونك هنا عندنا سينغولي، دونك غادي يكون غير واحد في هاد الجوج. عندنا البلوريال كاين هاد الجوج، دونك غادي هاد الجوج هادو هنايا. دونك هاد سو غادي يكونو عندنا غير في هاد الجوج هادو، و سي غادي يكونو هنا. داكوغ، يلا بوز من بعد نصحو. نتمنى ان شاء الله تكونوا جاوبتوا صحيح. دونك عندنا هنايا سو سي ان ديتيرمينون ديمونستراتيف، هو اسم اشاره اللي كيبدا بالسي، اسم اشاره. و بالاس سي ان برونون بيرسونيل. بالنسبه للسي قلنا سي ان ديتيرمينون ديمونستراتيف ديال بلوريال، و سي ديتيرمينون بوسيسيف ديال بلوريال. D'accord. On passe à la question numéro 7. Complète les phrases avec ce, c'est, ou. نكتب في هذا المكان الفارغ إما سو اسم إشارة، ولا سو برونون بيرسونيل، ولا سي هذا اسم إشارة هو هذا. ce sont des déterminants possessifs démonstratifs هذا ديال المفرد هذا ديال الجمع، ولا سي c'est un déterminant possessif ديال التملك، أو الاختيار أو الدالة على المكان. دونك عندنا هنا le pays que tu aimerais visiter. le pays que tu aimerais visiter. دونك إلا فكرنا شوية غادي يبان بأن هذا سؤال وبحال الإشارة على le pays، إشارة على لو بي. دونك غادي نستعمل إما سو إما سي. شكون غتجي فيهم صحيحة؟ طبعا غتجي سي. نقولو سي لو بيي كو tu aimerais visiter. هل هو البلد الذي تحب أن تزوره؟ سي لو بيي كو tu aimerais visiter. ب regarde animaux et belles couleurs. دابا بحال في الحديقة مثلا، وشي واحد كيتكلم مع الصديق ديالو، قال له غوغارد هاد لي زانيمو اي هاد بيل كولور هاد الالوان الجميله. دونك هنا اسم اشاره غوغارد لي زانيمو سي زانيمو اي سي بيل كولور. اسم الاشاره ولا ديتيرمينون ديمونستراتيف كنبداو بالسي ماشي باس. دونك غوغارد سي زانيمو اي سي belle couleur. Voyageur et heureux. Voyageur et heureux. Voyageur مسافر. دونك هنا مفرد مذكر. دونك واش غنستعملو؟ سي ديتيرمينون démonstratif. Ce voyageur est heureux. Photos souvenirs sont exposées dans une galerie. Le voyageur a des photos. Donc, ces photos souvenirs sont exposées dans une galerie. Partout, il va. Il va يعني اسم مكان هنا. Donc, غادي تجي عندنا شي حاجة كتدل على المكان. Il prend le train. قال لك partout في الممشى كياخد إما تران إما لافيون. في الممشى كياخد إما تران إما لافيون. دونك partout غادي نستعمل هنا او مع او.
partout où il va. شكون où في les où اللي كتدل على المكان هي ديك où اللي عندها accent. Donc partout où il va, il prend le train ou l'avion. فين ما مشى بياخد إما le train أو l'avion. Partout où il va, il prend le train ou l'avion. Elle se vient à un verbe de chaque pays visité. Le verbe qui est c'est un pronom personnel. Donc elle se souvient de chaque pays visité. Je m'évalue, la question numéro 8. Complète avec les homonymes corrects. خاصك les homonymes من رأسك يعني من عقلك نتايا عفوا باينين هادو اللي قرينا هنايا. Donc le jour du départ. هنا واش غتجي سو ولا سي اختيار غير بين هاد الزوج يلا واش غنقولو سي لو جور دو ديبار ولا سو لو جور دو ديبار. دونك سي لو جور دو ديبار. هنايا واش غنقول عفوا هما معطيين لينا هنايا. دونك هنايا بقات لي سي مع سي. Ses bagages et ses papiers sont préparés. Ses bagages et ses papiers sont préparés. Donc هنا عندنا نقولو مثلا les bagages ديالو et les papiers sont préparés. Donc غتجي ses bagages les bagages ديالو et ses papiers sont préparés. La phrase B. Tous amis sont d'accord. Tous واش ses amis شكون هي ديال la possession وهي لا هادي. Donc tous ses amis sont d'accord. Ils vont camper sous ces arbres ولا ces arbres. Ils vont غادي يمشيو يعملوا الكامبينغ ولا يمشيو يخيموا sous هاد les arbres. Donc اسم الإشارة ديال البلوريال. اسم الإشارة ديال البلوريال هو c'est. Donc ils vont camper sous ces arbres. La phrase C. C'est bientôt la nuit. Moniteur a raison. Il faut dépêcher de monter les tentes. Alors c'est bien la nuit. هاد le moniteur a raison. هاد المونيتور ولا القائد ولا ديال المجموعة ولا الجيد a raison. محق. Il faut se dépêcher de monter les tentes. Donc هنا قلنا هاد le moniteur. Donc أشرنا إلى المونيتور. سنستعملو اسم الإشارة ولا le pronom démonstratif déterminant démonstratif ce. وهنا تبقى لنا ce pronominal لأن هنا c'est le verbe dépêcher. Donc c'est bientôt la nuit. Ce moniteur a raison. Il faut se dépêcher de monter les tentes. D. Les oies sauvages partent en avril. En mai, vers le. Elles trouvent la chaleur. Vers le sud. Donc هنا les oies sauvages partent en avril, en mai. Donc هنا عندي اختيار بين افريل و ماي غادي نستعمل او ديال الاختيار. Vers le sud تبقى لي او où elles trouvent la chaleur. Donc les oies sauvages partent en avril يمشيو اما في افريل ou en mai او في ماي. Vers le sud اتجاه الجنوب تما كيوجدوا où elles trouvent la chaleur. كيقلبوا على الحرارة في le sud. À la question numéro 9, on a écrit une phrase avec chaque couple d'homonymes proposé. غنكتب الكوبل دومونيم. مادام كاين كوبل دومونيم هنا كنشوف بين عندي سو مع سو كاين واحد الخطأ مطبعي هنا صغير هذه خصها تكون سو. دونك هنا نكتب واحد لا فراز نستعمل فيها سو و سو. موجودين لي فراز بزاف ممكن تقلب و سي هذه سي ديال الإشارة غادي ديال التملك. دونك عاوتاني هنا عندنا سي بلوريال مع سي وهنا او ديال الاختيار مع او ديال المكان. تبدا باش ما بغيت. داكور هذا هو. شكرا على الانتباه والسلام عليكم ورحمة الله.